سنگت مون ڳجهارت ڏني هئي، هندڪو رسم مون وٽ مينڌرا، پوء ڀلي ٻولي مال جو تون. سائين هندڪو رسم آهي رهه رات. رهو رات اهو رسم آهي جڏهن هندو ماڻهو موت ٿي وڃيس ٿي پوء ختم ٿي وڃي ٿو پوء ان کي ساڙيو ويندو آهي پوء ان جي جيڪا خاڪ هوندي آهي ان کي هڪ رات هو مهمان ڪري رکندا آهن پوء صبح جو هو پنهنجي پاڪ هنن جي عقيدي مطابق گنگا ندي ۾ وهائيندا آهن سو اهو رسم کي چوندا آهن رهو رات. هندڪو رسم آهي رهو رات، ٻوليء جو آهي واپس، مال جو آهي وڃ. گذار ته سرت پڌرو پيل آ. هندڪو رسم مون وٽ مينڌرا، پوء ڀلي ٻولي مال جو تون. هاڻي گذار ائين نٿي چئي، گذار چئي ٿي رهو رات مون وٽ مينڌرا، پوء ڀلي واپس وڃ تون.